सियाहकार नहीं, भावे रियाकार नहीं, भावे लामती नहीं, भावे फासिक नहीं, भावे फादर नहीं, भावे शराबी नहीं, सारा नहीं गुनाह करेंदा हाले रात का टाइम आ गया कुरान तेरी किताब जिंदा हा कुरान तेरे जिक्र अस्कार करे पढ़ मांगा हा तेरे पढ़ते पढ़ते आ गया मेरे सोने मोहम्मद का नाम कुरान पढ़वा गया सारी जहां गुनाह गुजारने गया जब पढ़ते पढ़ते ये वर्का बना गया सोने मोहम्मद का नाम आ गया अंगूठे चाह गया चौकी आंखी में ला गया बनाया भाई फासिक भले होता है भाई आकार होता है भाई सियाकार होता है भाई बड़कार होता है ऐ मूसा मैं भी आकार वाले थे मोहम्मद यानी वाले था ओ मेरी आकार बंदा सियाकार बंदा काई से लुच्चा जमाने का कमीना जमाने का निफंदा जमाने का शराबी जमाने का जिला जनाजा कोई ना पड़े रब इतना गयूर हो गए रब हुक्म फरमावे ऐ मूसा जीदा कोई नहीं होगा हुदा ही मोहम्मद मुस्तफा मेरे पेला निशान होगा ऐ भाई जीदा कोई नहीं होगा वो चाहते मोहम्मद अल्लाह चमके अखी लगाए फरमाया कया तो सब तू पूरा तरीन बंदा इहो है लेकिन हिंदी अदा इतनी पसंद आई है ही को मैं कहना तो आला तरीन बनाया तो देखो ना पेला निशान आ गया नहीं दी अंगूठी चमके लाना किसी लिखाया बैठे हो अल्लाह ये समझ नहीं क्यों बोले ना कावड़ा पे क्यों बोले आधे बोले कावड़ा पे तेरी क्यों कर रहा है अल्लाह नहीं मुझे बोलो सुभान हाथ जा जिंदा जिंदा रोज आके जिंदा मोरी वाला तुझे पकड़ पड़े कर रहा है मोरी वाला है वो पटा के बेटा बोलो तो सही ये मोरी वाला ना है किसी पार्टी का ना है किसी मजहबी पार्टी का ना है किसी सियासी पार्टी का ना है याद रखा है स्वामी ने वो तो मसीह किसी को बुरा नहीं कहते ऐसा नहीं कहने की आदत है किसी को गंदा कहने की आदत है लेकिन याद रखा है स्वामी ने वो जो आदत सा है पार्टी का स्वामी ने अंदर जिस वजह तुझे नेट बंद है याद रखा है टाइम वाले काफी बंदे बैठे थे अगर कोई बंदा ही टाइम खड़ा थी मलाक के बारे में काल करेगा फिर हमारा तरीके इंसान वाला बंदा मलाक है तो ही बर्दाश्त तरीके इंसान का बंदा मलाक है तो ही बर्दाश्त अब बोलो यार हट्टा कट्टा बैठा चार कोने पूरा दिन वासली में पूरा तो बोलो यार जनाब तरीके इंसान का बंदा मलाक है तो ही बर्दाश्त नहीं कर सकता पीपल बॉडी का बंदा दाई तो ही बर्दाश्त नहीं कर सकता जनाब नून नीला बंदा नवाज तो ही बर्दाश्त नहीं कर सकता याद रखा जाने वाला ये सारे जिस्म के अंदर जान है रूह के अंदर ईमान है असली काफी है असली सुन्नी है असली हनफी है असली बरेली है असली चिश्ती है अल्हम्दुलिल्लाह असली नमाज सजदे हैं खबरदार कोई आगे नहीं नबी बशर थे नबी नूर नहीं थे नहीं जन्मों के नज़र में तब लोग कहानी खोलता ओए मुल्ला पाक मुल्ला अली ओए मुल्ला सोले असली मारता सजदे हैं नबी नहीं बर्दाश्त नहीं कर सकते कभी नहीं बर्दाश्त नहीं कर सकते उमर खुद नहीं बर्दाश्त नहीं कर सकते उस्मान अली नहीं बर्दाश्त नहीं कर सकते मौलवी नहीं बर्दाश्त नहीं कर सकते खबरदार अगर कोई भाग गया असली कुत्ते की जबान कुत्ती जो कर ले सो असम मार कर सकते सोहे नबी को ही बर्दाश्त सुभान अल्लाह ताजदारे खत्म नबूवत जिंदाबाद ताजदारे खत्म नबूवत आमीन बोल अल्लाह पाक ने मेरे जात बैठे हुए पंचायत करे अगले जात ना सुमना दा पर सब खाली बैठे हुए मजा कर मारा जब मोर टाइम से बात करे इधर बारे को प्राय घंटे तो रखा नहीं पीछे में मोरे गुड्डे में जाते चार बजे दहाड़ी नहीं है इधर दोबारा नहीं करनी वो तो कर रात के पास के जान से कंजे अंदर जो वेलड़ दे करना बोलो तो सही सुभान अल्लाह इधर प्राय घंटे हज़रत साहब दुआ कीता प्राय घंटे भागते हमेला 4 बजे का भूखा था के कोना पैसा वो नहीं आया नहीं और मदनी गाल फेरने में करना ही नहीं था बाहर भी तो देखो नमाज पढ़ा कोई जूस लेना शुरू कर दे वो अल्लाह वाला ऐसा शरीफ हमें एक दफा दे देंगे क्योंकि हजा पसरा तोड़ के जो आने मत कोई जूस चार में तोड़ के दूसरी दफा नहीं खड़ा है बोलो तो सही सुभान अल्लाह बात भी मत खुश बैठी हुई आप बात भी खुश की सुभान अल्लाह पूरा अल्लाह पाक ने
اللہ و ملائکتہ یصلون علی النبی اینا مبارکہ میرا بچہ حافظ بیٹے میرے بزرگ حافظ بیٹے تھے ہر بندے کو اچھی طرح پر بجا پنچایتی لوگ بڑے بڑے گال ہٹ کر ایسے پنچایتی کے دیش پکڑنا اللہ پاک فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی فرمایا بے شک میں اللہ میری رحمت سے درود بھیجنے سونے نبی دی ذات پہ یا ایھا الذین آمنوا اے ایمان والے صلو علیہ وسلم مسلمان اس کی طرح کے درود پاک پڑھا کر مزید گال ڈاٹے بیٹھے تھے آپس میں بڑھ کر دیہاتی لوگ ہیں ان دیکھو نا اللہ پاک نے فرمایا بزرگوں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی بے شک میں اللہ میری رحمت سے درود بھیجنے سونے نبی تے اگر اللہ پاک چاہے حاضر لفظ نبی آیا کھڑے حرف نبی آیا کھڑے کوئی ان اللہ تعالی کو شان دے قادر صاحب اللہ پاک کے چاہے لفظ رسول بھی لا سکتا لا سکتا اگر اللہ پاک چاہے حضرت صاحب بے نیاز رب العالمین خالق کائنات اگر چاہے قاری صاحب ان اللہ و ملائکتہ یصلون علی الرسول بھی لا سکتا بالکل صحیح کریں میرے سر میں ہم تقیم کر بالکل صحیح ہے بے نیاز علی نبی ہے اگر بے نیاز چاہے آپ کے لفظ لانا چاہے ان اللہ و ملائکتہ یصلون علی محمد صلی سے محمد بھی لا سکتا محمد لا سکتا اگر بے نیاز چاہے ان اللہ و ملائکتہ یصلون علی العبد بے شک میں اللہ میری رحمت رشتے درود بھیجنے سوڑے بندے ہوتے بے نیاز چاہے نہ لا سکتا لیکن قربان جو سوڑے اللہ پاک کی بے نیازی کو دیکھو کیسا غفور رحیم ہے بے شک بے نیاز میں کیسا کرم ہوتا ہے ہم مطلب کوئی بات آگے عیب کر ہوتا ہے کہا قاری صاحب بے نیاز فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی کیوں آیا ان سماعت فرما تفسیر بیزاری تفسیر صراط الجنان تفسیر روح البیان کیا لکھے مفسرین نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی محمد اگر اللہ پاک لا لیتا یا لوگ اعتراض کرتے نہیں سی پترے والے لوگ وہ پترے والے مول اعتراض کرتے نہیں جی ان اللہ محمد آیا کرے نا لفظ محمد پیدا تھی اور بعد آپ کا نام کے دارے پر مطلع پاک رکھا آپ بیٹھے ہوئے کوئی نا یہ نہ دارے بولتا رکھی ہوئے دے بولو سبحان اللہ کی ہی مکان کے ڈھکے دے بولو تو صحیح بولے جڑا پیو آپ دے کے خوش نہیں ہو بولو سبحان اللہ اگر بے نیاز چاہے چلا محمد کو من اعتراض نہیں جی محمد پیدا تھی کے بعد جڑا ہے آپ کے دارے پر مطلع پاک نہ رکھا اگر بے نیاز چاہے کہ ان اللہ و ملائکتہ یصلون علی الرسول اللہ تعالی نے تمام لوگ کا اعتراض کرتے نہیں صحیح اے اللہ رسول کا لفظ ہے اللہ رسول کا رسالت اللہ نے آیا ہے رسالت سونے نبی کو ملی 40 سال کے بعد رسالت سونے کے بعد کی ملی 40 سال کے بعد ہے صحیح اگر بے نیاز چاہتا ان اللہ و ملائکتہ یصلون علی العبد بے شک اللہ کی رحمت فرشتے درود بھیجن سونے بندے تے والی یار لوگ قرآن کا چاہ میرا نشان کا دے میرا سبحان اللہ دی اسرا بی عبدہ اللہ پاک نے ایک سیر کرے سونے بندے سبحان اللہ آپ نے بڑے معراج کے بعد قربان ہونے بے نیاز حکمت کو ہی کرو بے نیاز میں فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی نے پاک فرمایا اے بھی ہوا جی مصطفی فرمایا کھڑا تھی اعلان فرما جی سنا مصطفی کا اعلان فرما سن کے لو تو محمد مصطفی کے فرمایا مطلب کوئی آگے اعتراض نہ کرے نہیں نبی بشر تھے یا نور تھے نبی کوئی غیب تھا نہیں تھا صلات کہاں لکھی ہے کہاں نہیں لکھی نبی تمہارا درود سنتے ہیں نہیں سنتے درود پڑھنا چاہیے نہیں پڑھنا چاہیے ربی بنانا چاہیے نہیں بنانا چاہیے جان بنانی چاہیے نہیں بنانی چاہیے تیجا جلد اس کا بار بھی کہاں لکھی ہے سن لے مصطفی نے فرمایا بھی ہوا پڑھا ہو اعلان فرما کیا فرمایا بھی نہ ہوا تھی نہ فضا تھی نہ عام تھا نہ خاص تھا نہ قریب تھا نہ قریب تھا نہ عام تھے نہ خاص تھے نہ کلی تھی نہ خشک تھی فرمایا سن لے اے بھی ہوا محمد مصطفی کرنے دو پہ فرمایا سن پھر فرمایا کن تو نبی بعد مبین الماء والتین فرمایا بھی ہوا حالی ابا آدمی کوئی نہ بنا میں محمد مصطفی ہوا نبی آمین مطلب کوئی اعتراض کرے نہیں جی نبی تو پہلا تھی ان دے بعد نبی بنے ہن بھائی گال مدد یار لوگ بڑے ونڈ چکرو ان لجپال فرمائیں کن تو میں حامی نبی نبی و آدم اور آدم بین مطلب درمیان بین مطلب آدھی اور بین مطلب بیچالے وچ کیا بات اور بین مطلب درمیان وچ سنٹر ہے سمجھا بولو تو صحیح میرا بلا بین الماء پانی دے درمیان واتین اور مٹی دے درمیان یہ تو ثابت تھی اللہ پاک ہے فرمایا میں ہوں والے نبی حامی حلی ابا آدم پاک پانی دے مٹی دے درمیان چل یہ تو ثابت تھی نور دے بشر دی گاہ جھگڑا بھی بہت پہ حضرت صاحب ابا آدم پاک جڑے نا ابو الآدم ابو البشر سب تو